السلام علیکم میرے پیارے ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ میں تہاݙا بھرا محمد یعقوب گبول۔ تساں میرا چینل ݙیہدے پیو گبول ولاگ DGK۔ کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو، خیریت ہے، خیر نال ہو؟ اساں وی اللہ دی مہربانی، اللہ دے حکم نال ٹھیک ہیں۔ اللہ دا فضل و کرم ہے ساݙے اتے۔ اساں ایں ٹائم اپݨے علاقے چ اڄ کتھیں وی نہیں نکتے اور ایں ٹائم اساں اپݨے گھر رہ ڳئے ہیں۔ اساں کوئی کتھیں ولاگ نہیں بݨا سڳے اور اساں ایہو کجھ سوچے کہ اساں دوستیں نال تھوڑی جئی میں بٹ گپ لاسوں اپݨے پیارے ویوریں نال۔ اور اساݙے چینل تے جیڑھے نویں آئن، سبسکرائب کیتے نے، اساں انہیں دی شکر گزار ہیں اور انہیں دی مہربانی ہے اور اساݙے چینل کوں سبسکرائب بھی کریندے پئن، اساݙے نال تعاون بھی کریندے پئن دوست۔ اور اساں سب کنے پہلے اپݨے بھائی ساریں دے جیڑھے جتنا بھی یوٹیوب والے ہن، ساریں دے مشکور ہیں، شکر گزار ہیں۔ اساں اپݨے علاقہ ݙکھاوݨ خاطر اے ویڈیو بݨائی ہے تاکہ تہاکوں اساں اپݨا فصلاں ݙکھا سڳوں، کݨکاں ݙکھا سڳوں اور اے کھالے ݙکھا سڳوں۔ اساں کھالے وی ٹپدے پئے ہیں اور سرما ݙیکھو، سرمے ہی اپݨے جوبن دے وچ ہن۔ اور دے بعد ساݙی اے کݨکاں ماشاءاللہ آخری ہی پاݨی تقریباً لڳ چکے ہن فصلیں چ۔ اور انہیں پاݨی دے بعد اے فصلاں پک کے تیار تھی ویسن اور انہیں دیاں کٹائیاں شروع تھی ویسن۔ تے ایں علاقے کوں ݙیکھسو، انہیں سرمے کوں ݙیکھسو، تو امید کرینداں کہ ساݙے علاقے دیاں فصلاں، ساݙا علاقہ سرسبز، اے تہاکوں پسند ہوسی۔ اور ساݙی ایہا ریکویسٹ ہوندی ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے، شیئر کرݨے۔ اے اساں اے تہاکوں علاقہ ݙکھیندے پئے ہیں۔ اور اساکوں اے وی ݙسیسو کہ ساݙا علاقہ کیویں وے، کینجھا ہے، خوبصورت ہے کائنی، اساکوں کمنٹ ضرور ݙسیسو۔ اور سرما اے ݙیکھسو، سرمے دے سوہݨے سوہݨے پھل۔ اور ساݙے چینل کوں ولا ولا اساں ایہو کجھ آہدے ہیں، ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے، شیئر کرݨے اور نال گھنٹی والا بٹن ہوندے، انہاں کوں جیڑھا نا دبا چھوڑیسو، کیونکہ آل تے کلک ݙیسو، تساں زور ݙیسو آل دے اتے، اوندے وچ ساݙے جیڑھے نا ویڈیو آ ویسن تہاݙے کنے۔ اور امید کرینداں کہ اے اساݙا علاقہ ٻہوں ہی خوبصورت لڳا ہوسی۔ ایں ڳالھ دے اتے اساں اجازتاں منگدے ہیں۔ انشاءاللہ اڳلی ویڈیو چنڳی کنے چنڳی گھن کے آسوں۔ امید کریندوں کہ اساݙی اے ویڈیو وی اچھی لڳی ہوسی۔ ایں اختتام دے اتے اساں اپݨے سوہݨے بھراویں کنے اجازتاں منگدے ہیں۔ اڳلی ویڈیو دے خاطر ولا حاضر تھیسوں۔ اللہ تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ اللہ حافظ۔